أجاشنا متى ما له مثلاً عشان متى قبلكم إذا متى أجاش إسكتكم حفظوا أجاش إتكم حفظوا أجاشنا هنومي ليس إتكم حفظوا أوكي فتحي أوكي فتحي on the K town وعد حن متأهم كورات أجاشنا مو نتي أقدر لهم برنامج كم در أخهم زمود لهم حجنا شماغل نهزباو زيتا نزول حجراوي زيتا نزول دم شغل لهم برنامج نخجمرو فتحي كورحاو ما يكنعها فتحي سمعنا لها فتحي لها فتحي أوكي ما يكنع الله أوكي يوالكم وسمع الله أوكي دانتون يعني كمزي أب تصحيف زلو قريب نازلنا شماغلنا حزباو زته رمانينا مالتيو قدمنا نفسي ملاي وي ون كابتي زوسنا ماغل خات خلو نفسه خلال لوس لزبلنا نفسي كلالياي سمي تخل مريم بحال تقدلاي ناي تقدل حنتي اترا نبر ام وداتا 74 مجمرتا 75 تسليفه مالتيو كم اغرنيا حكيم كوينخا كابتي استحته ناي دباي تواغاي بحيلي بوطولني اب جنبار ابتي ودب زواسع ازنوركي دحري متاونا تقال حنتي اترانا في السودان شي 1980 حدن عامه مرت اب السودان بصراحه دحر 3 عامه مسنح ناب جيرمن تسديده اب جيرمن قمت مالتيو كابتو وكون يكون بوليتيكا ودب في لاي مستقال حنتي اترا زخونه يكون زمدنا خم ودب مالتي اي نبرنن برجس اتي وشتو قال حنتي اتراز نبري من قصاصات ناي 77 مقصلتاناتون سلاز نبري مساعتهم تطرنيفنا نقالس نيرنا مالتي دحرينا صداي توديو خابزبل ويون قالسي ببرلمان درجه خيرالو زبلو سبات كم على الحريه الله كالوتكا السرعات زي كيچويو نزي تبهاي حططو زبلاي كونن قالسنا قصرا مونغو خلت سلستفلي كافتهم ابزترفنا بعل بشايردي كمون بعل بطرس فلطوم تداخونكم مسوم كنا بحوار نغاز نيرنا مالتي ازي كمزي يمثل مالتي تي دحر بايتاناتي يريو قصلا بيله بحصر زبلا عقبات بزعبه حزباو زته مغلص كي بفوتو بينا غابي جميرو انتاخه بروجرامو نالبات بزحات كتلو سلتخلو نمجمرتا غزيه تسمعو زلكم مالتي حزباو زته كلتشن عب جرمن جميرو مبغسيو دحري سلاماو سلفينا جنبا تذكروا تراهمكم كلتشن 15 16 17 نبز إيرتراوين تساتفنا يا سلام وسلفي أعوز نبرة عوتاز خنا دكانستيو كان بعد جبهاويت كان بعد شاهي كان بعد محمد حاب كان بعد ممنازع مسلا خالوتون سنت حاويسن عارزي تطوكل زي كونس انتاي نقبرز بالارستي سلازل على كان مقصلتانا تخا از حلمينا هتمصي مالتي باوت زتز بالار الكلو حزباو نيرو ارتغزيات تغنانتا يزبل ملسته وهايب مالتي بغلغل خباتنا فيستيفال ايكون نزدلينا زلو بحلاو شنهاتنا نخن معبلو بزعبون سمعنا قدني غنا غداينا فتحت اخوينا كنزاتلنا زبل ارسته العيل مالتي مغلصنا حزباو زته كلان فلط سلو زخونه بزعبو بزح مزرابا يدلني ابزخونه يكون هاجرات استحلفته مكرتا زكايداغنا كم زنهنا از حلفا كل صقماتناتن اب طريقزا كوف مبال نغداين كفتحخ الين مالتي اذا انتاي كم ابنت افغانستان اب جيرمن استغبر حزباو زته كلهم زلاو تقامت حيلتات اب تغزياتتي كامل اوروبا كامل العالم تساتيفهم نغدايم تزاتيهم حرف فتح مساغر منغست نخغبر بقيوم مالتي قالون كومزا مسلته مكرتات ስለዚህ ህዝባው ዘተን ምን ታይጽዋዓሎ هذا نازل نطفات كوفي ناسس كنبليو اتري حبار وقحيتات زلنا خاب حبار زقالاس انن اخر اموني نتوم سفالالينا كان قراربم زي قراربم زون لو كم زلون كوفيلوم ابتم لي حبار وقحيت بمسمع بحبار نقاس ابز بيليوت علاماناتو بعين حق انت يوم تمري حبار وقحيتات كن تراخوينا زغون يدلاي فتحي زملو سحتي اسخا حدا قوامه سرعه ابي مسم حلاو مثل ناي سلفتا تريس تلعلا
ናይ ፎርቶ ጭርሖታትን እዚንካ ንሓባር ዘቃለሰና ጭርሖታትን ወይ ካን ረቑሕታትን ስለዚህ እንታይና ንብል ዘለና ህዝባዊ ዘተኽንብል ኮልና ፍልልያት ኣለና ብኩሉ ዝኾነ ተፈላለየ ሸነኻት ፍልልያ ጽግዒና ኣብተን ናይ ሓባር ረቑሕታት ዘለዋ ንብዕዋትን ክንጥቀመሉ ዘለና ኣጋብ ቃልሲ ከመይ ይመስልና ብዝብል ሽዒ 2016 ክንጅምሮ ኮልና እተን ሽዑ ዘልዓልናና ርእስቲ ዋላ እኳ ብዝተፈላለየ ሸነኻት ዘይስሙ ይወሃቦ ዳ እምበር ንሕቶ ናይ ሃገር ክፈትሓን ክልዕላን ዝኽእል ኣርእስቲ እየ ነይረን እስኻ ምሕደራ ከመይ ነይሩ ቅድሚ 1952 ዓመተ ምህረት ድሕሪ ጽኸ ከመይ ኣሎ ብኤርትራ ዝብል ኣርእስቲ ካልኣይ እንታይ እዮም ቶም ፍልልያት ዘብሉና ዘለዉ ኣፋታት ሕቆ እንታይ እዩ እሞ ተመክሮ ከመና ምን ውሰት ዝብል ናይ በዓል ሳውስ ኣፍሪካ ከም ተመክሮ ቀሪቡ ማለት እዩ ምናልባት ቶም ዝነበርኩም ትዝክርዎ ዶክተር ዳንኤል ረዘነ ስካይፕ ገይሩ መግለጽታት ከም ዝሃበና ተቐጻለ ኸኣኒ ኣብቲ ፍልልያትና ዝብል ማለት እዩ ውጽኢታትና ናቱ ክንደይ ነይሩ ክንብል ተዳው ኮይና እንተው ሓደ ብሓባር ተሰማምዒና ከምኡ ዝኣምሰለ ህዝባዊ ዘተ ክቕጽል ከም ዘለዎ ዝብል ሓንቲ ንዕማም ሽማግለ ተመዚዛ ወፅያ ማለት እዩ ስለዚ ከም መቐጻልት ናቱን 2017 ከምኡ ዝኣምሰለ ህዝባዊ ዘተ ተኻይዱ ዋላ እኳ በቲ ዝካየድ ዝነበረ ምልዕላት እቲ ምስታፍ ከም ትጸበናዮ ኣይኹን ዳ እምበር እቶም ተሳተፍቱ በኣታታት ንሓቂ ንዕላማ ናይቲ ህዝባዊ ዘተ ብዕግበት ዝተቐበሉ እሞ ዘሎ ሽግራት ናህናኻ ሓደ ብሓደ እቲ ክንዓሙ ተመዓል 3 መዓልቲ ተዛራሪና ኣፋታትዑ ኸኣ ከም ዝኸውን ኣለዎ ብዝብል ዝበፅሕናሉ እዩ ስለዚ ዕላማ ናይ ህዝባዊ ዘተ ህዝባዊ ዕላማ ንምርጋጽ ንሓባር ረቑሕታትና ንምንጻር ነዞም ናይ ሓባር ረቑሕታት ከዓ ክንዕውተሉ ንኽእል መንገዲ ናይ ሓባር ቃልሲ ምንዳይ ምናልባት ኣብ ዝሓለፈ ዘይገበርናዮ ነገራት ክህሉ ኸውን ሕጂ ግና ከም ትጽቢታት ናህና ከም ርእቶ ናይ ገለገል ኣባላት ናይ ሽማግለ ካብቲ ቱዱ ሊስት ክበሃል ዘለዎን ኣብ ምጎዝ ክልተ ህዝባዊ ዘተ ንኣብነት ዘይሕጋዊ ምሕዋል ናይ ገንዘብ ናይ ግደፍ ጠጠው ክብለሉ ዝኽእል መንገዲ ምንዳይ ከም ኣብነት እየ ዝገልጾ ርእቶ ክልተ ካብ ሚእቲ ጠጠው ዝብለሉ መንገዲ ምንዳይ ሳልሳይ ነቶም ናይ ጣዕሳ ወረቐት ዝመልኡ ዘለዉ ፖለቲካዊ ሽግር ሃሊና ተሰዲድና እንዳበሉ ሎሚ ግና ኣብ ክንዲ ሕቖም ዝህብዎ ንስርዓት ግደፍ ንዕኡ ዘጣቕዑ ዘለዉ ነዚኦም ምግላጽ ከም ኣብነት እየ ዝገልጾ ዘለኹ እዚ ከም ውሳኔ ዘይኮነ ስለዚ ኣብ ህዝባዊ ዘተ ከምዚኦም ዝኣመሰሉ ውሳኔታት እውን ክውሰኑ ይኽእሉ እዩ ማለት እዩ እቲ ቀንዲ ዕላማ ግና ጸገማትና ብሓንሳብ ኮይንና ምልላይ ሽግርና እቲ ሓደ ሓለፈ ተመክሮ ሽፍታዊ ቃልሲ ክብሎ ከሎ እቲ ሓደ ከዓ ታሪኸይ ይብል በቲ ሓደ ሸነኽ ዋን ኔሽን ኢሉ ይጓዓዝ በቲ ሓደ ሸነኽ ብራይት ፊቸር ኢሉ ይኸይድ በቲ ሓደ ሕድሪ ጀጋኑ ኢሉ ገዛ ይኽፍት በቲ ሓደ ስመር ሮም ኢሉ ይቀጽል በቲ ሓደ ከዓ ናይ ሽፍታ ሮም ኢሉ ይቀጽል ማለት እዩ ምስ ኩሉ ዳይቨርሲቲ ፍልልያ ዘለና ግና በተን ናይ ሓባር ረቑሕታት ክንቃለሰሉ ንኽእል መንገዲ ከነናድለና ማለት እዩ ክሳብ እዘን ናይ ሓባር ረቑሕታት እዚአን ዝኣመናለን ኣብታ ቁዋማይት ዝኾነት ኤርትራ ኣብ ምውዳቕ ናይ ስርዓት ግደፍ እቲ ኩሉ ጓል ዘረባ ጥራሕ ይኽብሎ ዝኽእል ስለዚ ፍልልያትና ሃሰስ ክንብል ኣለና እቲ ናይ ኣርባዕታት ጀመረ ዝነበረ ጸገማት ናይ ሃይማኖት ዲኮለል ዘብለና ዘሎ ወይስ ናይ ወለዶ ፍልልያት እዩ ናይ ተኣረጊት ወለዶ ብመቓልሲ ዝሓለፈ ናይ ዝሓድሽ ወለዶ በቲ መሪር ተመክሮ ናይ ስርዓት ግደፍ ነቲ ኩሉ ፀበባ ዝወረዶ ነዚ ተመክሮታት ከመይ ገይራርቦ ንኽእል ስለዚ ኣብዚ ዝመጽእ ህዝባዊ ዘተ ከም ታቡ ኮይኑ ወይ ክንዛረበሉ ዘይግባእ ርእስቲ ኣሎ ንብሎ ከም ሽማግለ የብልናን ንኩሉ ህዝቢ ኢና ንዕድም ዘለና ማለት እዩ መን የተሳተፈ ህዝባዊ ዘተ ዝብል ከዓ ብህዝቢ ዝዕደም ዘሎ ንህዝቢ ዝኾነ ንኣባላት ናይ ፖለቲካ ውድባት ንኣባላት ናይ ሲቪካዊ ማሕበራት ንተወደቡን ዘይተወደቡን ኤርትራውያን ንኩሉ ዝዕድም ምዃኑ ክንሕብር ንፈቱ ማለት እዩ መን ይኸዘዳልዎ ዘሎ ንዝብል ዝኾነ ይኹን ፖለቲካ ውድብ ዘይምውሎ ከም ቅድሚ ሕጂ ዝበሃል ዝነበረ ብኢትዮጵያ ዝምወል ዝበሃል ኣሃዝ ካይተረፈ ተጠቒሱ ክሳብ 17-18 ሽሕ ዩሮ ተቐቢሎም ዝብሉ ሰባት ነይሮም እዚ ግና ሓቅታት ዘይብሉ ገዛ ክንሕብር ንተፍ ማለት እዩ ስለዚ እዚ ህዝባዊ ዘተ እዚ ብህዝቢ ዝፅዋዕ ዘሎ
علاموخا حزب علما خمخانو نزغزا كنبر هندلي ስለዚህ ከም ፕሮግራምና ካፕትና ቅድም ሕጂ ዝነበረ ብምሕያሽ ወይ ተመክሮ ሙሳት ቅድም ሕጂ ኣብ ካይዘርስላውተርን ዝተባሃለ 130 ኪሎ ሜትር ዝርሕቆቱ ካብ ፍራንክፈርት ይነሩ ናይ መጓዓዝያ ጸገማት ብሰሩха ብዙሓት ዘይተሳተፉ ሰባት ስለዝነበሩ እዚ ስለሰረዳዕና ዝሃብና ሂብና ዝኸፈልና ከፊልና ኣብ ከተማ ፍራንክፈርት ንኸውን ወሲና ከም ዘለና ክንሕብር ንዘሊ እንታይ ኢና ክንዛረብ እንታይ ኢና ክንላዘም ዝብልካ ሪቶታት ካባኹም እንደልልና ስለዚህ እትሎሚ ንሓቶ ገንዘብ ሃቡና ይኮነን ክንደል ዘለና እንታይ ዳ አባድላይነት ንህዝባው ዘተ ሓደ ዝኾነ ራእይ ክህልወና ኣብቶም ክዕመሙ ዘም ካንዲ ርእይቶና ከነፍስስሞ ከም ኤርትራውያን ጉዳይና ብሓባር ኮይና በዓልና ፍትሕ ክንምጥራሉ ኤርትራው ሽግር ኤርትራዊ ክፈትሑ ዝኽእል የኤርትራው ሽግር በወጻይ ክፈትሑ ምዝፍትን ጣውቃ ዘለዎ ክኸውን ኣይክእልን እዩ ስለዚ ጸገምና ንለልሞኒ ፍትሕ ነናዲሉ ኢና ንብል ዘለና ስለዚ ዕላማና ናይ ሎሚ ነቲ ተመዲቡ ዘሎ ንምብራ ኮይኑ ቆጸራና ምናልባት እንተ ሰሊጭና ከም ተሕና ዘለና ዕለት 10 12 ኣጉስት ይዝባል ዘሎ ምናልባት ግን ክቅየር ይኽእል ቦታ ግና ዘይቅየር ኣብ ፍራንክፈርት ይስኻ ዝሓሸ ኣማራጽታት ነናዲ ስለዘለና ጥራሒት ቆጸራ ቅየር ዝኽእል ካላይካ ካብ ዝሓለፈ ተመክሮታት ምስቲ ፕሮግራማት ናይ ፖለቲካ ወድባት ምስቲ ሶም ዘውጽኦ ፌስቲቫላት ክጋጮ ስለዘይብሉ ሓሰስ ንበላልና ምን ኣበይ ዝገብሮ ስለዚ ኩሉን ኤርትራ ዝዕላሙ ካብ ኮነ ክጋጮ ዘይኮነ ብሓባር ተሳኒዩ ክኸይስ ስለዘሎ ነዚ ኣብ ጽብጻብ ምእታው እዛ ቆጸራ እዚኣ ከም ኣብነት ሂብና ያለና ግና ክትቅየር ከም ትኽእል ይሕብር ዘይትቅየር ግና እታ ከተማ ምዃና ይሕብረኩም يغني اللي يسعني لكم سمعهم يحجر ماجي حاونا بيلو حاونا تمسكن مالتيو ناو خلفا ويكانا بتمسكن نيبغرا مقدي ابالات نايتاش ماغلين محبار نالبات ابز لو يلون متان كفلت تمولسو كاب دوسلدورف جيرمان مالتيو ميكيل كاب فرنسا روبيل هايلات كاب جيرمان ازيوم سلسل من اسياتيوم عب عدمتات نايت من اسيز بالعدمه زلو حاونات مسكنكا تمكرون هاغلاو غربت مغبار تمرتي قسيمو بحقي استمهاري نايم حقي مهور حاونايو كيتاون كاب حفاش ودبات ناس نبره عب جيرمان ناصر كات فلطو اخو داليتنا حزباو مبارز نبرت مالتي سلام ماغلزي يومينا غنا ابلو نفس كفسب كلالس لو زخوني ااوص اغم زلو خوينا اسمعني يقني لي يصنيكم سمعكمني It's a mic, not K-Tower. Thank you. Okay. ما عندنا خباب الكتقرب قبروا لي التكنيكال أجمع بناي بتليفون له يسمع أنت له أوكي أنا تقلي حنا شاميو أقربنا له كنتي سمعهم لين كلمنا بتهال زرزرات أنا زمرتنا له أنا تمسكن رئيسهم تكوب بعد أما كبابي عصرتهم كنت عامل جينا اللغة الجرمن كان مدة داير ميونيك كامت أب أسمرا يونيفرسيتي تينا مجمرة باج زنبرنا اليوم أبيت ما أسرت له على المدهني اليوم أبسدت له دكتور داني رزنا وعلى ودريزن وظهرت وعلى سويدن أب ستيت زركبوا أب ساوث أفريقيا زركبوا صوتي قدامت مع مجمرة باج مع أسمرا يونيفرسيتي لو ديبارتمنت تمارنا هنا أبانك المعتنو من إيرتران كأكل ديبارتمنت هيد وحالات في العجن أما هالعجن نايت بانك ويلي أغير مالتي أبتفل عليه هذا أبساعد في حتى زنبرة استفل عليه قبعات بزملكات كاب تيسعن هذا أبهان دساوت بمجري سوال كي حتى يميري أبتفل عليه أحدثات عليه بتحريقه كم كل تزبي تفاصل قطمه أبساعد ذي كاكات عسرته انت عمل ذاكل أب جرمنا بسدة أمت عنه كان تمسكن بحرمايته يترد نزمت المالك أب زلني مرقات يكون من قصات كسام حجي نزخونه يكون بطاوي أودا دبان ودباتن دارشا بالعزتين بمسكن كتمتومن ككاتاتلوم إتنحي كسام حجي تي زحاشة من قدي ليد مرسكو Eritrean Civic Society بكا حانتي ودابة أجندات النسبة اللوو برقساويت محبر اسكادوت تقالت بي حواتي أب
ከባቢ ባየርን መስሪትና ምንን ባይኑ ዝኾነ ቃልሲ ነዚ ረጊጹ ሒዝና ዘሎ ስርዓት ከዓ አምን ማለት እዩ ብዕሊ ናይ ኤርትራን ሲቪል ሶሳይቲ ወይ ከዓ በርግሳዊ ማህበር አሚኒክ አቦ መንበርናታዬ በዚ ትገልጸልኩም ፀንሐ ከዓ ሃገራዊ ህዝባዊ ዘተ ካብ 2016 አትሒዙ ክልተ ዓመት ተሳቲፍና ኣብቲ ዝተሳተፍናሉ እዋን ከም ሽማግሌ ሓይሊ ዕማም ትምረፅ ስለዝነበሩ ብሰዓት እቲ ኣብቲ ምርጫ ተመሪጥና ማለት እዩ ዝሓለፈ ዓመቱ ናብ ዝቐፀለ እታ ሃገራዊ ህዝባዊ ዘተ ኣብ መወዳእታ ክትቅፅል ስለዝነበራ ዕላማሉ ክሳብ ንበፅሕ ምክንያቱም ከፀገም ዝበና ኣብ ሽግግርን ኣብ ዕንክሊልን ኣብዲሕና ደሎ ትቀንዲ በዲሕናዮን ተረዲእናዮም ዘለና ከም ሽማግሌ ናይታ ሃገራዊ ህዝባዊ ዘተ ሓይሊ ዕማም ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ በቲ ውልቀ መላኺ ስርዓት ዝፍፀም ሽግር ብዓብዩ ክምሱ ንሽግር ንኸይንፈትሕ ግን ሸንኮለል ደብለና ደሎ እቲ ኣብ መንጎና እቲኦም ደለይቲ ፍትሒና ንብል ፍልልያትን ምትፍናንን ብዝያዳ ኩልነት ንቦ እንዳግፋሕና ተፈላለየ መትከላት ተፈላለየ ተሓሳስባት ተፈላለየ ስነ ሓሳብ ነቲ ክብታ ነቲ ድሕረ ባይታ ነቲ ታሪክ እውን ዝጎነፅ ዝፈጥር ሃይማኖታዊ ምባእሳት ምፍልልያት ክፈጥር ከም ዝኽእል ከምዚ ትሪእዎ ዘለኹም ኣጋእዝያ ዶ ካልእ ዶ ገለ እንዳተባሃለ ሕጂ ዝርዝራት ምጥቃሱ ብዙሕ ኣገዳስነት የብሉን ንሪኦ ስለ ዘለና ማለት እዩ ካብ መዓሲና ከምዚ ኢልና ነቲ ዘሎ ስርዓት ክንቃለሶ እንድሕር ኮይንና እቲ ቀዳማይ ነገር ሽግርና ክነለልዩ ዝግባአና ኢልና ብመትከል ንኣምን እንድሕር ኮይንና እዚኦም ተመርገፂ ሒዝና ተፈላለየ ኣወዳድባ ተፈላለየ ኣተሓሳስባ ሒዝና ነንሕድሕድና ኣብ ክንዲ ሓቢርና ብሓደ ነንሕድሕድና ንናቆተሉ ነንሕድሕድና ንፃልኣሉ ሓደ ደላይ ፍትሒ ድብል ኣብ ክንዲ ነቲ ዝረግፀና ዘሎ ስርዓት ክፀልእን ክቃለስን ዘጥፍኦ ግዜን ሰዓታትን ከምቲ ናቱ መትከል ሒዙ ደላይ ፍትሒ ንዝብል ከጥፍእ ከዳኽን ብፅዕረሉ መገድታት ይበዝሓሉ የነዋሃል ስለዚ ፍልሊ ምትፍናን ሕድሕዳዊ ምፅልላእ ክሳብ ዘሎ ብዝኾነ ይኹን መለክዒታት ከዓ ነቲ ሓሊኦ ሒዝዎ ዘሎ ነዚ ህዝቢ ረጊፁ ሒዝዎ ዘሎ ስርዓት ብዝኾነ ይኹን መገዲ ክንስዕሮ ኣይንኽእልን ኢና ኣብ ዝብል መደምደምታ እምንቶን ኢና በፂሕና ክንስዕሮ እንታይ ክንገብር ኣለና ክንላዘብ ኣለና بمتكن أبزته خنالنا بمتكن أمتصور نأمن كنكلالنا بمتكن أمكبار كنأمن كنكلالنا بمتكن فلليات كم تقمد أمبر كم بدأت كنرئو كنكلي بالناس اليوم مسألة أو نتمتع كم حدا ممرحي كم تنسب الحزن إلى ترقصنا لنا كم أقرأ وزباو زيتي أو وهارتي ويكا حيد عمام مالش مغنياتو بدا هاجر نمان ملكاتو نقولو كم زي حجي كاب حركان ديو كاب انتطروس ديو دمتا جبهة زبحة زلقو عم بدا إرترا أبوليسكا إرترا فتشم كساسة بيقولو كسرد اللو دبل تنفي إذو زمتا كاسبات اكستريم زخونة حدا غنيات تحساس بابا نو هزباو جنبار وي شعبيا زبحان كا وي تغانا لاي زبحان تحوسا فوق بلو عايزتنكو فوق زخف حدا غنيات أي إذا أم كذب أدبه إذا أم شفتها زبلو فتشوم الشغل زلوها بدي أحل فيه إذا ما على حدا جنيا فلذي نحن كندي أبشكر أبتدم أتينا يودلنا يو كندنا تمنتاي بجك أنا زبالكو بجك أنا تأتي حساسبة بجك أنا تأتي مردات متكلم سن حسابي ناي خالي أي كبدني إذا هجي تطرف النبي حجرني حفاشة شكرت أجم كمان تقولون حفاشة لم كان هاب رهات كان هاب نعاس خلاف الحجرك تخلاف الحدنك لا حفاشة كبر حكا سن حساب بدلايك أفكيد مسلميك نايقول كسبات نايقول جنة ويكا نايسوسن والدماتن نايسوسن سن حساب حظو إكستريمية هذه بس إذا حلفة ودب بس إذا حلفة قالسي بس إذا حلفة تاريخ زي تشخلنايون زي تداخلنايون يا أخلنا بحجي عدل كنهو أين خيريننا بجكاناتي زبل مجدي بزخون يكون ملكي تقبلنا تكهلو يبلو انتاي تقبلنا زلو ننات كعلامة ننات كمسكن ننات كتحساسبا يهلوكا يمكن تصاور لنا نتي أب حجرنا رجيتنا زلو والكملاخي كم تلاقي أقميتو كم قال سوينا إيلو دحسب سنة حساب حيزو نزمت أسر كله هنقو فاي كتبلو فتكيل لك قدامي في كم بارامتر سوي كم ملكيتات نوصلون دحر كوينا مالتي أب الناس يزي ناسنا رئيتو أب تحفاش أب تأثيما انتاي نفسس ناي تحفاش يزوكو نحنا بمرقة درجة نحاسبون نداليون دلنا نتبي بمثلتو ازي تلاقينا
نبرنا أو منيو تسرعات أب إرترا دلو أرجع مرة لنا أقدر لك نايزتنا أمن دينا أو فللياتنا بتقلين بمتخنان ليكونس كوب بمبال هين بمبال بس لما قلت بجوبن ورزوين بحق خاء سرعات كفتنا مجددين هنقول لنا هو أرجع كأمن زخالة سب أبتع مسمر كأتوخ العلو سلزي نحنا أتعرف حجر نملات ملكت أتي نخلو ليجا بزي لينا نقول إلان تملكت هويا إلو تعمله أبزي زباو ذاته كتنبر علمو مالتي أنزانا هزمو زسمعو زتردون نتبعين نايته حزبنا نقصن زلو نتنطن لنا زعاملا نتقبلا كله أبزا بابور أبزا وعزو أبزا تراك تأطوالو دحري نزي امنتو نتسكياتنا هزبنا هاجرن كأ كفتح بقنعنا دلو زخونة نزي قنع التحساسبا هيزو قالت شكرنا هزبي كفتح أقمناتي كفتح دلو يزبنا سب يزينا السخاء قجزانا خوفينا وودرنا حزنا التحساسبا انت حساب لنا وشاطنا أبجبانا غيرنا نمسولو يلون انت صبو انت حما انت زربح انت زايد زتفق مخالو خطفلتو كفتسالو وحساب كورد علو كقالس كبركت كمرح كل ذات اللي دلونك قبر دلو زخوانه حيلن سبن قرنابن يلينالو نزيهم مسرتاو نطفتات امينو زبقس حيلي فتح كنادي سوليوشن كمص اخري لايزا حزباو زنتك اندعنا ما خا بزي ليلان قوليلان نخلو እንኮላይ አብቲ መስኪያት ምክንያት ኮይኑና ደሎ በተሰራዓት በዘካዝ ባው ግንባር ካለ አብጠረፍ ይኺድ አብ ካለ ፕላኔት ይለይሎም ንዘአብኑ ከማን በሰነመቆት ኮፊሎም ከዝትዩ ካለ ወዲታት ንጎን ገዲፎም እስከይሎም ልብዕቢዮም ከዛራረቡ ምዝደልዩ ቱዛት ኤክስቴንት ክንከይላልና ምክንያቱ ንሕና ዲስክሬሽነሪ ፓወር የብልና ኤርትራ ንኹሉ ስለትብጻሕ لكن وزت discretion كم حدا بايتا كم حدا بلاتفورم كم حدا مجو مزرق فتيركا صحابات فلليهان تجمعات كان مفتيحات حاسمون نتهاجرك حدا كنيايو ايت الله نحناون أنسناك انقفلنايو بتقولهم تجمعات عمد لاين solution oriented زخونة more up discussion more up zete more up workshop zete كونه كل سب عدلو حسابو مجلسي دستسلو أبو دلو نجارات زورو دلو نسبتاتو كسليتو أوريدو فدلياتون بتزتكن نجاراتون كجلس زخلالو مدرس زفتة أبو workshop zete كونه solution oriented زخونة عمد وارزع من زكاناتي زبد زخونة حساسبا نتا زخونة سب كله كسنبرو أوعيت مقبراتنا مالجو كان بحالي حتي تأساسي دلو عبزن هنا نريو دلنا بفلاب درقه دلو ناجريت ركي نبزح لذي بزح كياتراتي دخيل دلو بزح هنا إلكا نتاسبقل هنا إلكا نتاسقبر سنة يتبقسو هما يجيكا تبشلا تتبشلا خاطا قلاتاتي هاتقل إذا أدبهم إذا خيفون انت بأيمانوت انت بدحنا بايتا انت بعدمة انت بستفراني ህይወትና መርከና መርገጥና ሐበጅ ጀራይ ዝኾነ ካብ ኩሉ ሰዋጽአን ብተፋላለ ድሕረባይታን ዘለዎን ዝቆመት ሽማግሌ ያቆይ ማለት ሕጂ እንታዩ እቲ ነገር ኣርብዒልኩም ተኣምበር ንድሕሪት ተመሊስና ክንሪኦም ተኾይና ህዝብና ኣብቲ ዝነበረ ያታው ሕግታትና ኣብቲ ከስተመሪ ሎስ ኮንፍሊክት ከመይ ገይሮም ፈትሑ ከም ዝነበሩ ኣብ ተሐጎታትና እቲ ናቶናትና አንሰደርስ ንብሎ 1467 ኣብ ከባቢ 1374 ንድሕሪት 800 ዓመት ተመሊስና እንድሕር ኮይና ሕጂ ኣድገና ተገለባ ሕጂ ኣብ ከመመልጋ እዚ ኩሉ ሕጂ ኣብ ዘካተሱ ቃለስ እዚ ንትንትኖ ደለና ተፈላለዩ ሕግንዳትና ዝውርዙ ኣገባብ ፍልልያት ኣኽቢሮም ዓለማዊ ትምህርትን ቋንቋን ፍልጠትን ኣብ ሕጂ በፂሕና ያደለና ከይደለቡ ከለዉ መፍትሒታት የናድዩን ጠገማትናን ሕብረተሰቦም ከዓ በገባብ የመሓድሩ ንሕና ኣብቲ ዝማዕበለ ዝሰጠነ ኣብ ዝሓሸ ሃዋሁ ዝሓሸ ተመክሮ ዝሓሸ ፖለቲካዊ ተጣወርነት ኣብ ዘለዎ ዓዲ እንዳነበርና እንዳተቐመጥናን ግን ናብ እንስሳ ተቐይርና ነንሕድሕድና ንባላላ ዓለን ኣብቲ ነንሕድሕድካ ምብልና ነቲ ንሓባር ጠላኢኻ ዕድመ ምንዋሕ ብዘይ ፃዕሪ ንሱ ከይፃዕረ ተዓውቶ ኣለኻ ማለት ስለዚ ኣብ ፅሙቕ ሓሳብ ክምለስ እቶም ካልኦት ብፆተይ ከማን እንትናቶም ሓሳባት ከፍሱ ብቀልዕና ንረኣዮ ንዝኾነ ይኹን ተበግሱ
كوفيل كان عم الزررات بمسكن درجة للكبرته بزي ليلان كليلان نخلو خمس بتصح نأمن لسا تفكر هذا الله بايتا أي مع معسكا بهاي ملسكا دحر من أي مفراد حشكا كلمة فردي فتيكا بعلها بس مرسيتكا عن أرهن وزواتها كم تقبل عن أرهن كملاخي فتح تتعلو مسمى كتعطو أو إيك نقرر مالتي سلازي نتترف عالم سقد حاونا ولا ميكيل كم كانوا أبانات نايتا زباوزة تبلزبلو كتنبروان كاباي قوليلو دلوكم اللقوة كمتي تقلحونا زقلت لكم مسارته أب أوغستينا حسيبنا يدلنا كاب علت عسرت حدا عسرت خلصة ثلاثة معلتات أدن خطركن أنتي تفلاليو ختماتاتون هاجرون أب فرنساي وي سويسرلاند وي نوروي سويدن كل حسيبنا يدرنا كن كابتيوم أبادات دلنا نتهاجر أوزباوزته وكلنا نخالقو تحليكا بفكات حزبي ذهابو موطعي زين تنقبرو خنبلو كشنقرو يخلو يوم الناس لذا عملنا ترى بمسارته نفس السيكتر زخونة زحاشة تقلوتات ترانسبورت زحاشة تقلوتات أكوموديشن ركبلو بوتا لفرانكفرتنا مريس مادلنا بزيادة تي كمان عو انتهي احتياماتات يلينا انتهي حساب تغبونا انتهي حاجز كاباهم كمتنا نتي وتقبتات نتي نحسبون لنا ركبات زتات كذا أمنا دخل تبلوه جزيون يكون كيماون يكون حساب كبار أنا أقول كل زي زحاشة نقدر نضمنه أبتي جزي كلام موسو أبتي زحاشة المتحسبات دا سبحمة أنا أبسعتها تزتعامو كلها ندحر تنبيرنا زحاشة زبدت النجارات كنا فري كنا متصدق يغني لي التي مايك نامتهم كانوا توزوتي يحلفلكم ثانك يو رايت سمعنا دلكم معلومات ملكتها بني اوكي غني اللي بتحي هو انا ون حدا خاطم ابالات ناي زواوزته شماغلي شمي علم سجد ارعايا يبحال اب غزي ناي نسنت اب كرن ابال ناي كيحت عمبا ناي كتما خرن ناي زواغم بارنيره دحر مزلا ناب سودان دحريو ناب شحنشعت 280 كا نجرمن اتي اب جرمن نبرالو بحفشو اتي علما نايت حزباوزته يحوات مالته مسجن دخل مريم كليصم يوم ابود وسخ علنا يبلن نليلا زاكل جن كمزي يمثل ناتي متات حجناب ميكيله ويدم كريم كم قالوا زلو ابلات قد في متان نتي غزيون نحتو ريتو نخهلونا اوكي فردوس مايك فوري بليز فردوس مايك حزه فردوس كنت شحن حمشتن مايك فوريو فردوس كنت شحن حمشتن فردوس كنت شحن حمشتن مايك معها فردوس كنت شحن حمشتن مايك معها اوكي الله اوكي كورت حفتي فردوس كنت شحن حمشتن مايك نعاخي سوري مايك نعاخي فردوس كنت شحن حمشتن مايك نعاخي تلغي اوكي ابي كلنا فتحي ابي الله مسلني فتحي ابي والله مايك كاوت ابي والله مايك فتحي بفردوس مايك ابي اعتمد بالله فتحي تسمع لها الو الله هذا فتحي لها هذا فتحي ودي كاج اوكي منالبات ميكيل انت اللي خاخونكا يتكال علسك ميكيل كفرنسا انت اللي خاخونكا يتكال عل ويكا تمولسو ميكيل كفرنسا هو ميكيل تمولسو يتكم على العلو ني فردوس قي حلو ادانتون قي حلني يبكم لكم تبلالا الى لا يخا اوكي قي حلو ميكيلات يلو ميكيل حزا مايك اوكي يتكحفا بلي فردوس على الله اوكي نو بروبليم ميكي ميت كا اللي خقيه ميكي ميت زي على ايدو على ايدو زول خمن ابالش اوكي
فردوس ريمنا بخي أبنائك تديب تخيل أوكي ريمنا بخي مايك الصحة زيها أنا خورد اوكي فردوس على حجي مايك نعخي كرت حافتي يا ديبا لكو اسمع له دي مملكة هابون مجمع حوات هو يسمع له انا كيف كان تاني كان انت هويني ابيني لي اخذت تاني حتى اخذ اي حاجه كان اوكي سوري انا قيح كم دورك سوري اوكي دحم ዝኾነ ከመይ ኣለኹም ኣሕዋት ኩላትኩም ኣብ ርሑቕን ኣብ ቀረባን ዘለኹም ኣነ ሪም ናስር በሃል ካብ ኖርዌይ ምስኦም ህዝባዊ ዘተ ካብ ሽማግሌ ካብኣቶም ማለት እዩ ኣብቶም ኮሚቴ ዓመ ነርና ካልኣይ ግዜ ኢና ዝነብልና ዘለና ማለት እዩ ካልኣይ ግዜ ኢና ተመሪፅና ንሰርሕ ዘለና ምስኦም ኣሕዋት ክዛረቡ ዝፀንሑ ኣለምሰገድ ተመስገን ተክለማርያም ኮይና ማለት እዩ ምስኣቶም ኣብ ኖርዌይ ቅመጥ ናተይ ድሕሪ ባይታይ ተጋዳሊት ህዝባዊ ግንባር እየ ነይሮ ማለት እዩ ክሳብ 94 ማለት እዩ ካብ 85 ክሳብ 94 ምስኦም ነይረ ካብኡ ገዲፈ ማይነበርኩን ኣብ ስደት ስለዚ መዓሲ ዝኸውን ዘሎ 2007 ከዓ ናብ ኣሕዋት ተፀምቢረ ኣብ ድሬት ፍትሒ ምስኣቶም ይንቀሳቐስ ኣለኹ ማለት እዩ እዚ መስልናት እዮም ኣሕዋትና ናይ ህዝባዊ ዘተ ኮሚቴ ተመሪፅና ምስኣቶም ንሰርሕ ኣለና እቲ ህዝባዊ ዘተና ገሊፅና ኣሎ ነይር ከም ሽሙ ህዝባዊ ዘተ ማለት እዩ ንህዝቢ እዩ መን ብዘይገድስ ጥራሕ ኣብቲ ፍትሒ ዝቆመ ኤርትራዊ ይኹን ኣብ ጠረጴዛ ኮይና ይህን ንበሃለሉ ማኣዲ እዩ ማለት እዩ እቲ ነዳልዎ ዘለና ሳልሳይ ዓመት እዩ ዝኸይድ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ይመስል ኣለኹ ኣናብሮም ኣለኹ ዝኾነ ሕቶ እንድሕር ሃልዩ ዝኾነ ነገር ክንመልስ ቁርባትና ማለት እዩ ሕዋት ميكيلن مايك حز ميكيلن مايك حز ما بخير ثانك يو مايك حجيلن وريو ميكيلن اللي خنا مايك بليز ميكيلن مايك نعها ميكيلن ودي كان لها يسمعنا لها ميكيلن اللي خنا أنتون ريت كهلو ميكيلن ونرئيسك ريت كهلو الإلولي no it is waived الإلولي قدموا الإلولي it is ميكين بيلي زولندي فتحي ميكين بيلي زولندي تي ميكيلن الإلولي هو ده أنتون بسي والإلولي أريدوتك يوم يقولون اوكي حجبت له حجبت يقول له مايك حجي معها مايك معها يتكلم مايك معها حجبت له رخيته مرحان فتحي مسخان كي تاون عنده وسخون عنده دي ويد وسخون عنده زلوت لكم سكاب دمص دوسوت لكم وسخون ليس زاربكم وتليكم كله ليس زاربكم እንደገና ተብራስዎ ዳሕራይ እንት አጥብቁም ሰብራኩም ሁሉም حتوم انت خاطتم سوات صوت لكم اوكي سمع لها هاي خير سمع لها ميكيل هاي خير كيل وسمع لها ميكيل مايكل سمع لها سمع لهم دمسي يلن سمع يلن مايكل ميكيل سمع لها أما يكون مايك أبي أطلع فتحي قلق بربع تمسكن على هذا وريش تمسكن حزة تمسكن مايك معها ميكيل أبي أتكلم زي مايك تسمع تحزات ودو الله يسمع له عجي يسمع لهم تمسكن وريش تمسكن يتحفى بلو تمسكن يسمع له كده هو تسمع له سلام
الله خده لهم الله ما تقول لهم علي اوكي ود علي قال يسمعون لهم والله ود علي تراي يسمع لكم فتح ملكت جبرس تسمع الله طبط سمع كي تاون قال ملكت جبر يس ثانك يو تمسجن حوي ثانك يو ريدو يا غني اوكي بقول مجمريا سمي وعيكم كلهم احاتي عبيتي بوتاتي محازوتي كلهم نفتحتك على سزلهم مجمريا سلام كاو مقصال زي ህዝባዊ ሃገራዊ ዘተ ኣብ ካልኣይ ግዜ ዓሚ ማለት እዩ ኣነ ከም ጋሻ ወይ ከም መጀመርያ ናይ ህዝባዊ ሃገራዊ ዘተ ዝተሳተፍ ኩሉ ዓመት ነይሩ ሕጂ ምንታይ ዘረባ ኮይኑ ወሕዳ እዩ ንዝብል ንሕና ከ ንምንታይ ንዑ ንጉስጉስ ኣለና ንእሽተይ ከም قد الله خمايك هو ميكائيل ودي كان لها تسمع لها مايك لها ميكائيل ميكائيل يلا انا مايك ميكائيل ودي كان لها تسمع لها سمع لهم ناتي وينك ايح اللي ادمي بليس اوكي اوكي ماجي اوكي ايح ماجي it is off طلع الكاس ويفن ماجي سوري اي فلكم كلهم قدمات لهم حافظ بلو ايدكم ينتليكم ونرعيكم هذا ميكائيل يلا مو ماجي حزة يا بليز يا سمع الخبناتي تزارب اوكي سمعنا لهم سمع انت لهم ايوه سمع حج وديك سمع لها اسمع وديك حج سمع لها كاف حجي أبتي ماشي كل زي سب كاف شدورو وزين له بيلو أما كلا رأسي مدمت زيرو نات شجري دملة تنتظر زرا أنا مجمرة نقدر نايمانم وكيل يكونوا تسرعتي بعمل بحيلي فلي مللي طبيعتها كم حدا طرف سرعة كنقلصو نخلينا مالي الزخاء انتاي عين الطبيعة يدلو بجاكاناتي كله التحساسبة جيجايو إلقى مئمان كان عندي مللي طبيعنا يزي أبي أرترى رجيتنا لله سرعاتيو عندي مللي طبيعها ناسنا أب قدام أبنن بينو ذاتنا حجراتن كنا نفتحينا نقالس بحالتي نرجو طبيعاتي وسيوتي نحنا تولرانس ولا يمتصور شجر نحنا زتفاعلنا لله مالك انت خال اي طبعي مللينا يزطروا في النفس الذي سنة حسب كم هايمانوت غيركا كوسد زقبر بوسوات التي عالم نتفطرون نقول نجر زفتره أمنت من بين زخولة ما حد حبرتسب هايمانوتاو التحساسبان سنة حساب كابون العلي نتنات كاسم حساب سريقها كم هايمانوت كمله كم هايمانوت مسكوسلو كم هايمانوت كأب أمره سنة حساب نايسبات كأتو زقبرلو طبعا كان أي مللي اتصال ساي نزي مسمر تزي تقبلك وبزي مسمر تزي كيتك تقنط علي مهانك تقنفاني مهانك تقبل النت مسأل جروب فنيخة وجلي فنيخة ازي اوم زعدبو من دابلك نخس نتسل وي اوسترا سايس كتقبر بفتن طبعات اتي توسخ ملل
ጠባይ ናይቲ ጥሩፍነት ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ከምኡውን ኣብ ግዳም ዘለና እንተብጉጅለ እንተብውልቂ እንተብውድብ እንተተፈላለየ ስእልን ታፔላን እናገበርና ንመዓልቲ ንፈጥረን ዘለዋ ስነ ሓሳባት ሓደገኛነት ናይ ብማዕረ ምስቲ ሓደገኛነት ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ጨካን ስርዓት ተመሳሳሊ ጠባይ ዘሎ እቲ ራብዓይ ነጥብታት በተሓሳስባ እቲ ስነ ሓሳብ ካብ ሃገር ፈሊኻ ዘይምቕማጥ ኣብ ተሓሳስባይን ናተይ ስነ ሓሳብን ጥራሕ ምስ ተኸይደ ሃገር ብከምዚ ክትከውን ትኽእል እዚ እንተዘይኮይኑ ግን ሃገራዊ ኣይኮንካን እዚ እንተዘይኮይኑ ግን ጠላኢ ኢኻ እዚ እንተዘይኮይኑ ግን ወያኔ ኢኻ እዚ እንተዘይኮይኑ ሲአይኤ ኢኻ እዚ እንተዘይኮይኑ ኣውራጃዊ ኢኻ ነዚያ ባንዲራ ተዘይፀኒኻ ሃገራዊ ኣይኮንካን ናይ ባንዲራ ህዝባዊ ግንባር ኣብ ካምቻ ተዘይተኸዲንካ ሸያጢ ሃገር ኢኻ እዚ ዝግበር ዘሎ ስእልታት እቲ ስርዓት ዝገብሮ ኣብ ውሽጢ ዘሴም ናቱ ነፀብራቕን ዱፕሊኬሽን ከዓ ኣብ ደገ ንገብሮ ለና ብንልና ንኣፍና ንገልፆ ደለይቲ ፈትሒና ንብል እሱ ከዓ ንሃገር ሓድነት ንሃገር ውሕስነት ንህዝቢ ኤርትራ እንዳበለ ከዓ ሸንኮለን ይብልና ንሕና ከዓ በዚ ፍትሒ ንደሊ እንዳበልና ሸንኮለን ንብል ኣለና ማለት ስለዚ እዚ ጠባያት እዚ ክህረም እንድሕር ኮይኑ ኩሉ ግሩፕ ኩሉ ውልቀ ሰብ ኩሉ ናይ ብሓቂ ኣብታ ሃገር ሰላምን ቅሳነትን ዝመልኣ ብልዕልና ሕጊ ክትመሓደር ትኽእል ንኩሉ ማዕረ ትብፃሕ ሃገር ንክትመፅእ ብመሰርሖት እፎይላ ንክንነብረላ ተኽእለና ሃገር ንክንፈጥር እንተኮይንና ተጠዋርነት ብመትከል ደረጃ ልዕሊ ኩሉ ክስራዕን ክንቅበሎን ዘለና ነገር ተጠዋርነት ኣበይኻ ኤክሰርሳይዝ ትገብሩ ብምርኻብ ኢኻ ኤክሰርሳይዝ ትገብሩ ክፉእ ሰብ ዝመስለካ ሓደገኛ ሰብ ዝመስለካ ትዕቢተኛ ሰብ ዝመስለካ ከም ኣብነት ብውልቂ የደምፆ ደሎ ትህቦ ቅድመ ፍርዲ ግዳማዊ ዘለካ ተሓሳስባ ግዳማዊ ዘለካ ሚዛን ሰይጣን ጌርካ ተሓስቦ ብኣካል ቀሪብካ ክትዘራርብ ልዕብ ክትገብር ከለኻ እምበኣር ከምዚ ለይ ተሓስቦ ዝነበርኩስ ጌጋ እዩ ነይሩ ከምቲ ትመስለኒ እንዲኻ ነርካ ከምቲ ኣረኣያይ ናተይ ከምዚ ዝሓስበካ ነይረ ካብ ምንታይ ዝመፀ እዚ እቲ ኣክቲቭ ሪፔንተንስ ንብሎ ወይ ከዓ ተጣዓስነት ናይ ደቂ ሰባት ከም ባህሪ ድሕሪ ንሓደ ነገር ምፍላጥና ቅድሚ ምፍላጥና ንህቦ ቅድመ ፍርድን ድሕሪ ኩልካ ምፍላጥና ነምፅኦ ሓሳባትን መሰረቱ ካብ ኒን መሰረቱ ካብ ህዝብ መሰረቱ ካብ ሓባር ኮምፒልካ ዝርራብ ዝመፅእ ለውጢ ስለዚ እዛ ቀፃሊ ካልኣይ ዓመታት ኣብ ሳልሳይ ክትከይድ ንደልያ ዘለና ቀፃሊ ኣብ ነንበይኑ ኣጋጣሚታት ኣብ ጀርመን ጥራሕ ተሓፂሩ ናትና ጥራሕ ዝበሃል ነገር ክብሉ ዘይብሉ እውን እታ ምርኻብ እታ ዘተ ልዕሊ ዝኾነ ይኹን ነገር ተገድሰና ስለዝኾነት ንምንታይ ነቲ ዘለና ምትፍናት ነቲ ዘለና ሕድሕዳዊ ጎነት ሕድሕዳዊ ፅልኢ ሕድሕዳዊ ጠቐነ ነበርዕነሉ እንኮ ፍታሕ ቀሪብካ ኣብ መኣዲ ዘተ ዝመፅእ ካብ ሕዝቢ ዝመፅእ እንታይ ክብል ደለይ ዘለኹ ሕጂ ዋላ ሞንጎ ቴክኒካል ፕሮብሌምስ ኣብና ምግላጽ ዝርዝር ብዙሕ ካብ ዝወፃኢ ንህቡን ኣይከይሉ ሓሳባት ተትህቡ ኣብ ቀፃሊ ከህዝባዊ ዘተ ካብኡ ከዓ እንታይ ትደሊ ዝብል ናትና ለመዋታት ክንገብር ተንኽእል ከም ድፍረት ኣይትውሰዱለይ ዳ እምበር ዝሓሸ ዝብል ርእቶ ይህብ እያ መወዳእታ እቲ ሓሳብ ግን ናብ ኣድሚንን ናብ ፎቅ ይቐኒየለይ فتحي مو على روح على تزارس فعله ده تزارس فعله كل خطوة بصوت ويسعب حطهم أتو فتحي كي تعاون حطهم أتو ويش تزاروا ونقرأ توصلوا ونقرأ لكم
كورات أحوات ምናልባት ሚካኤል ይፍትን ስለዘሎ እስከ ሐሳብ ዕድል ንሃቦ ሚካኤል ይፍትን አለሞ ሐሳብ ዕድል ንሃቦ እስከ እንደገና ይፈት ኧረ ይፈትና ኦኬ ማይክል እትና ሚካኤል ማይክል ፈትና ታይት ናኻ ሚካኤል የለኻን አብያትካ አመስለን ሚካኤል እስከ ጽሐፍ ሚካኤል አብያቶላ ፍትሒ አብዮላ ዛ ማይክ አብያቶላ ሚካኤል እስከ ደጊም ካፈትና ሚካኤል ፈትና خير ማይክል የለኻን ሚካኤል ተአብዮላ ክትመጽአይ ካለን اوكي دخان نالبن مسكونه ميكيل سكاشعو تعرتكم ويكا بتليفون كن راخبول نخل من قدي كن ناد نخلينا I think ايليو زغودل تلي خو على ربينا كمتي عب متازبلكو حتونا هزباو زته نقله ምናልባት ናይ መጀመርታ ግዜ ስምዖ ዘሎ ክኸውን ይኽእል እዩ ብዙሓት ግና ተዓመዝ ወሰደ አርእስቲ ስለዝኾነ ብዙሕ መግለጺ ዘድልዮ ኮይና አይስማዓንን ኩለታትና ሁላትና ንጹር ስለዝኾነ ከዓኒ ትግዜ ካብ ናይ ቅድሚ ሕጂን ላዕሊን ህዝባዊ ዘተዝዕድም ኩለታት ኢና ዝጋጠመና ዘሎ ማለት እዩ ስርዓት ግደፍ ኣብ ጉለታት ኣብ ድኽመት ቃውሞ ጥራሕ እዩ ናቱ ዝነውሕ ዘሎ ሕብሮ ጸንሐና ናይ ሓባር ወሒታት ንሃና ብምልላይ ነቲ ዝፈልየና ኣጸጊዕና ወይውን እሱውን ክእለሉ ዝኽእል መገድታት ኣናዲና ሃሰስ እንተንብል ካብ ዘለናዮ ሓደ ስጉምቲ ንቀድም ንኸድና ስርዓት ግደፍ ከዓ ብሓደ እግሩ ጠጠው ኢሉ ኣይምተረፈን ነይሩ ማለት እዩ ስለዚ ሕጂ እውን ከምቲ ኣቐድማ ኣቢለ ዝገለጽክዎ ሓሳብ እንደለና ማለት እዩ ግዜ ዝኣክል ኣለና ኣብ ምጅማር ኢና ዘለና ዋላ ንገዛ ኣርሲ ኣብቲ ኣርእስቲ ናይ መደርቲ እቲ ክንዛረበሎም ኣለና ዝበሃል ኣርእስቲ ከም መረዳእታ ንኽኸውን ናይ ቅድሚ ሕጂ ዝነበረ ሓቢረ ኣቕሪምያ ኣለና ብወገን እታ ሽማግለ እውን ዝቐርብ ርእቶታት ኣሎ ንኣብነት ናይ ሚካኤለ ካብቲ ብዝሓለፈ ግዜ ኣኼባና ዘቕረቦ ማለት እዩ ምናልባት ማይክ እንተሒዙ እኳ ባዕሉ ከቕርቦ ክእል እዩ ነዘን ዘለዋ ፖለቲካዊ ውድባት እንታይ እዩ ናተን ገዲፈን በቲ ናይ ሓባር መቋሒታት ክቃልሳ ይኽእላ ዝብል ኣርእስቲ ብዛዕባኡ መደረ ክህቡ ዝኽእሉ ዓቕሚ ዘለዎም ናይ ፖለቲካ ኣፍልጦን ትንተናን ዘለዎም ሰባት ተዝርከቡ ጽቡቕ ነይሩ ይብል ማለት እዩ ከም መረዳእታ ዝቐረብናይ ማለት እዩ ካልኣይ እውን ብወገን ተመልሶ መራሕቲ ሃይማኖት እውን ኣብቲ ግደ ክጻወቱ ስለ ዝኽእሉ እሳቶም እውን ክዋስእሉ ዝኽእሉ መገዲ ከነናድለና ዝብል ኣቕሪበ ነይሩ ብርግጽ ኣብቲ ዝሓለፈ ቀዳማይ ህዝባዊ ዝግበርናዮ መራሕቲ ናይ ክልተ ዓባይ ሃይማኖታት ቀሪቦም ነይሮም እዮም እሶም እውን ግደናቶም ተጻዊቶም እዮም ንሓቂ ጽቡቕ ዝኾነ መግለጽታት እቲ ሓድነት ናይ ህዝቢ ኤርትራ ኣብ ከመይ ዝኣመሰለ ኩነታት ኣብ ቃልሱ ከመይ ከም ዝነበረ ኣስላማይን ክሳን ከዓ ተራጊጹ ከም ዘይሓልፍ እቲ ሓደ ነቲ ሓደ በጃ ከም ዝኸይድ ጽቡቕ ዝኾነ ትምህርታት ሂቦምና ማለት እዩ ስለዚ ሕጂ እውን ከምኡ ዝቐረበ ማለት ስለዚ ካብ ገዛ ንጽብሎ ከተተግብር ብዙሕ ዓቕምታት ዝሓትት እዩ ኣብ መወዳእታ እውን ካብ ሓገዝ ምሕታት ቁጠባ ኣይኮናን ከምቲ ኣቐድም ኣቢልና ዝመልናዮ ብህዝቢ ዝዳሎ ዘሎን ህዝቢ ዝኸይድ ዘሎ ስለ ዝኾነ ምስታፍ ናይ ህዝቢ ኩሉ ሸነኻዊ ክህሉ ኣለዎ ማለት እዩ እቲ ቀንዲ ዘገድሰና ግና ምስታፍ ብኣካል ብዝለዓለ ደረጃ እቶም ናይ ሓቂ ለውጢ ረብሓ ኣለና ንብል ኣብ ስርዓት ናይ ግደፍ ከዓ ግደይ ክጻወት ንብል መደብና ንጀርመን ገጽና ንግበሮ ማለት እዩ ገጽ ንገጽ ተረኣይና ብጉዳይና ክንዛረብ ክንዛተህ ክንላዘብ ብማዕዶ ፓልቶ ኮንካ ትገብሮን ኣብ ገጽ ንገጽ ትገብሮን በበይኒ ክልተ ተጋራጮቱ ዝነበሩ ራእያታት እውን ገጽ ንገጽ ክህሉ ከለዉ አንታ እዚ ድዩ ከምዚ ዝብል ዝነበረ አንታ ምዚ ኣብ ሓንሳብ ክጓዓዝ ዝኽእል እንዴ ዝብል ነጥቡ ስለ ትበጽሕ ካብ ዝሓለፈ ተመክሮና ብምጋሲና ንገልጾ ዘለና
ስለዚህ ዝለዓለ ቀዳምነት ንቦ ምስታፍ ናትኩም ማለት እዩ ስለዚህ ግዜና ዕርፍቲ ስለ ዝኾነ ብፍላይ እቶም ኣብ ኤውሮጳ ዘለኹም ግዜ ኣጉስት መብዛሕትኡ ግዜ ናይ ትምህርቲ ዕርፍታት ኣብ ምውዳእ ገጹ ዝኸደሉ ምጅማር ዝኾነሉ ግዜ መደብ ውፂኻ ክምፃሉ ዝኽእል ስለ ዝኾነ ኣብዚ እሱ ጥራሕ ኣይኮነን ግና ሓሳባት የድልየና ኣሎ እንታይ እዮም እቶም ሽግራትና ና እንታይ እዮም እቶም ኮለል ዘብሉና ዘለዉ በይናይ ኣጋብ ከንፍትሓዮም ንኸምዚ ዝኣመሰለ ኣስተምህሮ ክህቡና ዝኽእሉ ባእተታት ሃሰስ ክንብል ኣለና መንእሰያት ሕድሪ ተረከብቲ ናይ መጻኢ መራሕቲ ናይ ሃገር ፊሎሶፊታትን ስለ ዝኾኑ እዚ ዓቕምታት ኣለዎም ዝበሃሉ ሃሰስ ክበሃሉ ኣለዉ ስለዚ ሓላፍነት ናይ ሽማግለ ጥራሕ ኣይኮነን ሓላፍነት ናይ ኩላትና እዩ ካልኣይ ዝኾነ ይኹን ንገብሮ ፕሮግራማትናና ብክልቲኡ ቋንቋታት ክኸውን ስለ ዘለዎ ነዚ ንክትግብሮ ከመን የድልየና ማለት እዩ ሓገዝ ናይ ኩልኩም የድልየና ስለምንታይ እዛ ሽማግለ እዚኣ ንኩሉ ዕማማት ክትዓምም ኣይትኽእልን እያ ሰባት እድሊ ኣለዎ ኣነ ዓቕሚ ኣለኒ ብቋንቋ ዓረብ ንዝወፀ ፅሑፋትኩም ክትርግቦም ክእል እየ ዓቕሚ ኣለኒ ብትግርኛ ንዝወፀ ፅሑፋት ብዓረብ ብትግርኛ ክገብሮ ክእል እየ ዝብሉ እዚኦም ካይተርፉ ከማን ሃሰስ ንብል ኣለና ማለት እዩ ስለዚ ምናልባት እንተጎደለ ካብ ጎዲሉ ተባሂልና ንቀፍ ሕጂ ናብ ኩሉ ሩምስ እንዳኣተና ነቲ ዘሎ ሓሳባት ንምጥርናፍ ናብኹም ንቐርብ ኣለና ማለት እዩ ስለዚ ኣብ ሰለስተ ነሓስ ኣከላዊ ምውሳእ ሓሳባዊ ምታፍ እቲ ካልእ ሸነኻትካ ብዓቕምን ሃና ብጉልበትና ኹን ብኻልእ ማቴሪያላዊ ሓገዝ ዕዉት ንኸውን ነዚ ህዝባዊ ዘተ ብርግጽ ዘይተባሃልና የለን ሓደ ካብቶም ናይ ሽዑ ተረፍ ዝነበሩ ብዝውን ጽሕፍ ጸኒሑ ሓደ እግርኻ ብመቃብር ዝኣተወስ ኣብ ኮረኮን ዝገበርካ ቃልስስ ታይ ትብላለህ ክብለኒ ጸኒሑ ወይሊ ኻስኻደ ኣምበር ኣነስ ዋላ ሓደ እግረይ ኮሎውን ንረብሓ ኢለይ ቃለስ ኣለኹ ጥራሕ ዝብሎ ማለት እዩ ንረብሓ ናይ ህዝቢ ኤርትራ ስለዚ እቲ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረ ምዝራባት ኣሽሙራት ይትረፍ ብህዝቢ ብወያነ ዘይኮነ ብፖለቲካ ውድብ ዘይኮነ ብህዝቢ ዝምወል ብህዝቢ እውን ዝዳሎ ህዝባዊ ዘተ ምዃኑ ክንሕብር እንደሊ ስለዚ ተስፋ ገብር እቲ ናይ ቅድሚ ሕጂ ሃሰስ ክንብል እሞ ብዘለና ዓቕምና ከዓ ኩላትና ኣብ ምዕዋቱ ረብሓ ክህልወና ጉዳይና ስለ ዝኾነ ህዝባዊ ዘተ ንሓደ ኣይርሕቆ ንሓደ ኣይቀርቦ ምናልባት ነዚ ጉዳይ ዝዕውት ንኸውን ብፍላይ ተንክልተ ጀጋን ኣሕዋትና ከምኡውን ኣብ ዝሓለፈ 2016 ኤሮወለሎ ኩሉ ናይ ዓቕሚ ናይ ገንዘብ ብምፅንቃቕ ንኹሉ ብፀብጻብ ብምእታው ዓቕምታት ናታ ከብሰ ፍሰት ዝዝክሩ ኢኹም ዘይባህል ተባህለቶ ኣይነበራን እዚ ንሕብር ኣለና ኩላትና ብሓባር ኮይና ኻ ሕጂ ክንዳልወሉ ናብቲ ሓደ ዝርሕቕ ናብቲ ሓደ ዝቐርብ ኣይኮነን ኢደይ ኢትካ ተባሂልና ንጉዳይና ዕውት ንምግባር ንቃለስ እሞ ዕምሪ ናይ ሰዓት እዚ ኸዓ ክሓፅር ስለዚ ዳንቶን ሓወይ እቲ ዝበሃል ተባሂሉ ስለ ዝኾነ ምናልባት ምክኤል ክፍትን ተደልዩ ክፍትን ይፈታትን ስለ ዘሎ ካብኡ ተረፈ ኣብ ሕቶን መልስን ኣብ ርእቶን ሓሳባትን ክንኣቱ ዝሓሸ እዩ ዝብል ርእቶ ኣለኒ ቴንክ ዩ ማይክ ኢስ ፍሪ ብወገነይ ሰላም ስማዕ ደለኹም ምናልባት ምልክት ኣብኒ ኦኬ حراي ምናልባት ሚካኤል ኣብያቶላ መስለኒ ዳርጋ ብዙሕ ግዜ ፍትን ኣሎ ቅድሚ ኣብ ሕቶን መልስን ምእታው ዳንቶን ሓንቲ ንእሽተይ ሓበሬታ እዚ ናይ ዓሚ ወላ ቅድሚ ዓሚ ዝነበረ ብፍላይ ናይ ዓሚ ዝነበረ ህዝባዊ ዘተ ኣብ ካይዘስላውተን ኣብ ዩቱብ እውን ዘርጊሕናያ ስለ ዘለና ሕጂ ፍቓድ ተኾይኑ እታ ናይ ዩቱብ ሊንክ ኣብዚ ሩም مسدت كلكم شعو سبون ناتو كما كم زنبر سلي هلو نع حبرتها خبيله هجي تقبلني ميكيله من البات ميكيله الله خير الناس كبيكيل هلاشا سكفتنا حج مايك مايك فتنا مايك سلام ميكيل يلا حن ولا ذا مايك أبيات كلامي
ሚካኤል ማይክ አብያቶ what is this mic not for mic ሚካኤል ስማዕ ለሃን ሚካኤል ማይክ ለሃን أنا بسجد ما تي سدد الحصرية بنابرو it is okay مكيال عبياتك يعني فتحي مو حطون حوات حطون حناتو مكيال عبياتو مايك انت هنقبل قال كان هو تعبي كلا نعم حطوا حناتو فتحي اوكي يجي بار يا حوات ثم حطوا لكم يدكم حفابلو فتحت الدلي قطنا فتحت الدلي كان قطنا حوي ما يتنعها كما إلك خميك إن حرمة قطنا الله خير قطنا أو قطنا قطنا الله خير قطنا وقطنا ديجي حوي يسكي لا تقبل نسكة روم دي جي تقبل نسكة وجهها بس هات عاش كباي قلتنا اوه ريد قال لك قلتنا I'm sorry واو قلتنا our administrator ويفلتكو بلبل الإله كان له قلتنا صار ريد زي يكون جرين وهذا كامل thank you يا دنتن بس ايفر جرين سرعات سلازغوني قدي بالكان كما خاكواد فوتو سيفي بالله ها يا ثانك يو حرة يا دانتن ثانك يو يغني لي ويل انا سي مجمرتان قعد حن مصاخو ما غايشنا ناي بحق ها اي ثينك هزباو زتنا بجرمن لومين سالساي عمسلني صبوي تي كوم عينت قصال سرحات كتكايدو مخالكم أبزناي نايلو معلتي كندتي حتىهم كوين زلون عيكم زردان دلو بحسابن بأكلن مسهم كن كون تطلبوا زلهم كوينو سمعني معريو خا تي بتزت حتى في الليات كا كنسرح علنا لكم تحت لهم مالتيو أنا بحطوي كمز الحركوين يا حوات بركز بتزت حتى نفعل يلو كراخبنا زخيل بو تراخبنا نسرح دبل حساب صبق قبل كواتو غنه ابز سخاتكم حيسكم مازلهم منالبات تاشمو ግን بزتحتون كراخبنا زخيل الله دي خن مخانو انا ويز طراطر زلو حجي بتزتحتسي كنراخبلو نخيل نطبي الله دي منياتو شفتነት معاتكم كم قليل غيركم توسدوا لهم شفتا يلو زصوع سبسي كم قليل غيركم توسدوا لهم ازي نسلا عملو زبحال زلو ايكونن نسلا عملو ወይ ወን ተበዲልና ኢሎም ስለዚ ሓሰቡ ጥራይ ዝብልዎ ነገር አይኮን ፖለቲካዊ ትርጉም ዘለዎ ድሕርቲ ሽፍትነት ፖለቲካዊ እንታይነት ኣለዎ እዚ ኸኣ ወላ ከብቲ ስኻትኩም እንድበልኩሞ ብዙሓት ካባኻትኩም ካብ ስመር ዝነቆልዮም ተዋላቶም ተጠቕስዎም ዝነበርኩም ኣስማት አንቶይ ማለት እዩ ኣነ ንዓቶም ብዝኾነ ይኹን እኳ ከጸልሞም እንተዘይከኣልኩ ሽም ስመር ግን ብርግጽ ናብ ዝናይ ሽፍትነት تعاطيو يسرح كم زلو ግን نفلطينا ናይ ኤርትራ ቀጻልነት بقصالي ام مغحاس ግበር ዘሎ ስራحት ስመር بقدامነት ተዋፊሩሉ ከም ዘሎ ግን نفلطينا ስለዚህ احنا نسرح ዘለናኮ ንጽባሕ ንጎድ ሕርዝ ዲክቴተር ትነብር ኤርትራ ንምርአይ እንበር ሎሚ ብሽፍትነት ዶ በገለልካ ቃልስናን ታሪኽና ንሃሪምካ እዚ ህዝብ እዚ መንነት ዘይብሉ ኣብ ቅልውላው ዝነብር ህዝቢ ጌርካ ኣብ ሰንፈላ ለእቲኻ ድሕሪ ህግደፍ እንታይ ዓይነት ኤርትራ ክንኳና ኣብ ዘይንፈልጠሉ ሃዋው ክንድርበከ ይኮንና ንሕና ንቃለስ ዘለና እዚ ዋላ ብኹሉ ሰብ እንተኸኣልና እዚ ነጥብ ግን ኣይከራኽበናን እዩ ንሕና ቀጻልነት ኤርትራ በዝናይ ሕጂ ዘሎ ነጻነትናን ለኣላውነትናን ተሓልዩ እቲ ዲክቴተርሺፕ በሓርነት ክንትክ እንበር ድሕሪኡ ኤርትራና እንታይ ክትመስል ያ ናበይ ክትከይድ ያ ዝብል ንሕና ብሕጂ ክንጥምተውና ይንደልን ኢና ንሕና ማንዴት
እዚ ሰብኣዊ ሓርነት ኣብ ኤርትራ ምርግጋጽ ክንኡ ዝሰግር ነገር ኣይኮነን ትኽእል ክንኡ ዝሰግር ኣይኮነን እሞ እዚ ጉዳይ ሃገራዊ ዘተ ኣብዚ ጉዳይ እዚ ንጹርነት ከድልና ሕጅውን እንተኾነ ገለ ይሕወስ ኣሎ መጽእ ኣሎ ሓደ ምናልባት ብተኣሽሙ እንተትመጽእ ጽቡቕ ነይሩ ስለዚ ኣብዚ ፕሮግራም ሲ ንጹርነት ከድልየና ኣነ እንታይ እዩ ህዝባዊ ዘተሲ እንታይ ዕላሙ እንታይ ዓይነት ኤርትራ ይኽርኢ ዝደሊ ንቐጻሊ እንታይ ዓይነት ኤርትራ እዩ ድሕሪ ምልኪ እንታይ ዓይነት ኤርትራ ይስኢሉ ዝኸይድ ዘሎ ህዝብ ዘተ እንድሕር ብርግጽ እንታይነት ኤርትራ ስእሊ ኤርትራ ኣብ ቅድሚ ድሕሪ ህግደፍ እንድሕር ኣብ ብትኽክል ኣቐሚጡሉ ኮይኑ እሱ ይንገረና ቀጻልነት ኤርትራ በዚ ዘላቶ ሉዓላውነትን ነጻነትን ክትቅጽል ይደሊ ዋላ ቀጻልነት ኤርትራ ድሌታትና ንገልጽ ይጽዋዕ ገለባ ግበር ዳንተን دواب له دانتن يتحاوس على دانتن دانتن تحاوسنا الله دانتن حوس على تحاوس دو يمصا امبر حجسي ولا غاشاتو خونه اب حتى المرسن سلازاتن او مولو مصي يخبلو يخلي او مصي حدا يحن بيتكو يحن او مصي صبغيو مالسي كستاي كوين كاي تحاوسنا يا انا تاخبل دللو نصورنت ناي راي نايزي حزباو زسسي انا خفل دللو بقى كينيوتي سبعو حارنت مرغغاص ناتو دليت انتايو حزباو زته انتايو دليتو دحردا كينيوزي هيغدف دطموتو خال نغرات نحر الله خوينو ني ايرترا بخال ملك نحر طمتا خوينو نزوم شفاتو زبلو خانغدوم ولا حنت صغم ايكولن اندحردا صباح نغو تنبر ايرترا اب حجي سييلو نحرا قميطوا هاليو جن مغا سراح ناتو قند مانديت ناتو ديكتاتورشيب اب ايرترا موغاد انت دا خوينو جن دحري ايرترا قسل خوننا زغل ነገር ካብ ሕጂ ከብሎ ይብሉን ከእንጉዶ ይብሉን ንዓይ ፖለቲካዊ ትርጉም ኣለዎ ንኤርትራ ሉዓላውነታን ነጻነታን ንምሕካኽ ተባሂሉ ድመጸ ናይ ፖለቲካ ታሽሚ ጾታ እዩ እዚ ሽፍትነት ዶ ገለዶ ድባል ብህዝባዊ ግንባር ጀሚሩ ሕጂው ናብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ይኸይድ ኣሎ بدحريو نابتم قدميهم زنبورو بعل عبد القادر كبيرون كخيديو كوم دان زقصل زلو تي من عاس تاريخ ايرترا سلاز نزي تصاورو نزوم كبزو زمسلو كسمعوهم مصو دحر كبال كوينو قرب ناي ገንዘብ ክሳራ ጥራይ ዘይኮነ ናይ ሞራል ክሳራውን ከስዕበልና ይሕዋት ثانك يو الله اوكي قوتنا حوي حتوها وديها تكون كتوا قبر تمستارتو دو اوكي ثانك يو نتحتو يقنيلنا هذا كم ابو منبر نايزا هاجرا وزباو زيتي كم تمسجن كم امنكا كم حيل امام بمتكل نتنات كحتو ملس كمل سركا او كند بصوتي مالتي او كندتا هاجرا وزوازه ولا اتي لبواتاتون اميتو زملتنا حزبي كتم كدادم زرا خبرنا نجر علو ديو زبلي انا ملكت حتو زاتولو زملكا يونير بس تحت زرا خبرنا سي ولا نرا فللينا نقول نقديفنا يقوم تبلو كابو تبلو خاص مسلو نعيقن يتراتر اللخو تفتحات زبهال كزراخب نجر علنا دو ذي حجي سمعتاوي نجر حوي سد بكا انجلالتا إلي قراحيك حلقا زخئت مغنياتو قوتنا جاباناوي ايكونن تمسجن فيتناماوي ايكونن إذا حيل امام كل انا لنا
عنقرر نقول لنا مفتاحات كنا نادي نمثل لنا وتبع حوي قدم قدم كابت زرات بنا مثلك ملكت حتى وقتها يبلكان تراولنا قال أين حضر بزي هين بزي ديسكوسيون زرا خبرنا رفاحي وتعايش أنزل نديركا أنترتيركا تباتاتيها شكر كتفتح ليتن معلتن تذكم ذلو حقوتنا ليتن معلتن تذكم ذلو ختمتك ويتأك قالوا تبصوتي وتصعد دخلنا لأمن حتات انتقلنا من الباش كالي موتاتات كالي تلحيتاتون حيزنا كنكسر كنقول مخالنا تزوطعنا كن لحبار زراخبنا نقر مبردو قالو تبلو للقا وضحا يراخبنا له كم توضعها نتسرعات كم تصنعو تسرعات لعلي حق خوينو نهزب خال نندخال نقول هذه الارتراح شوف خوينو كم زلو كاتي تزاربو كاتي مسكل كان عجلا لطاها قلتو بس خالر يراخبنا أتا أمقصالن زي مقصالن ملكت حطو آدي على الله هاجر كأ أنت تبجيرا راح يكون معها كل زبيرتنا لا اتفاقت معانو أولو زبها لا يكونن فلمنتاي كني حواتنا دمو أفسيسو كني حكمتاتنا أموتاتنا بعلنا والبعثاتنا كل ነገር ተቀብለሉ ጉዳይ ኤርትራ ማለት አለ ተቀብለሉን አይሞቱሉን እዚህ ሐሶትዩ እዚህ ውጽዋዩ እዚህ ካሊዩ ዝብል ናይ ደቀ ሕድርትና ሓሸው የዘረባ ተብድላይ ወዝል እንዲ አጥባይታ ዘሎ ነጥብክን እዚህ ሽግር ንኽንፈትህ متعيد طلاق 5 سنة ولا تنفر كابزبل وتعيد تبو ما ينهبوني أرنف مغلقي فتحك نمسأل حبنا عمال إسرعات نايقوتنا طرح صنعاتها وينايقوتنا حلنا وينايقوتنا دليت وينايتمسكن دليت طرح كم دلايو زخدلو بايتا خنفتر يكون والكمال بالتوالي قدام نطرنف جلنا لعلنا حكي اب ارترا خنست لعلنا حكي اب ارترا مخنا متسع تعرضلا ازها متمسكن ودكي كم يرترى كعب زراخ بنا نتبيع اتا جسال عدلوكو انا كم تمسكن بقجل لي بطرنوف مننت بانديرا زيقنت عنه ولي فاتو كاته سمر تبلا لها سمر نعي ولا حنكي فولي تقوم فولي مدني ويوكلنا سلطان دحاس كلون دحزلون دكاتعلون دماغتلون الروما يكونن قدم قداتن كبرون كمان بايتا سلسعنا سنز سنفنا ይህን በመባል በመከበባት ሕግ እንዳባታትና ቅድሚ 8 ዓመታት በጎቦ ነንሕዶም ተፈላላይ ፍልልያት ከም ዝፈትሕሉ ዝነበረና ባህሊ ስለዘጥፋና ሓንቲ አማራጭ ዝረኸብና እዚ ምመር ሩማት እንተ መሐገዘዶ ካብ ዝብል ንኣቶ ኮይና ኣነ በወገነይ ከም ተመስከት ድሕሪዝና ሃገራዊ ህዝባዊ ዘተ جدًا أخيرات كنجبر جدًا مجلسات كنجبر كتكمل سلزلني كم تمسكن داولور غيره وتكمل لكم كنا لك كم تمسكن
ዘሎ ወይ ናይ ካልእ ማለት ድባሃል መለለይ ዜግነትና መለለይ መንነትና ወይ ብሄርና ኣይኮነን ወከልትናን ወኪሉን ኣይኮናን እዚአውን በገባብ ተሰዛረብና ዝሓሸዩ ምክንያቱ ኣብዚኣ ቦተና ኣብ ሕድሪ ጀጋኑ ተረኺብካ ዝበዝሕ ግዜ ሓሳብ ስለዝሃብካ ሕድሪ ጀጋኑ ከዓ ወርሒ ክልተ ወርሒ ሙሉ ድኾነ ካብ ህዝባዊ ግንባር መትከል ወፃኢ ፍሉይ ሓሳብ ዘለዎም ክጠፍኡ ኣለዎም ዝብል ሓሳብ አንኪዳ እንድሕር ይህን እንተይላትሉ ጎተናውን ፀላኢ ናይ ካልእ ኣረኣያ ዘለዎም ኢልካ ምሕሳብ እዚ prejudice ሕማቅ ዝኾነ ኣተሓሳስባ እዩ ኣብዚ ዝሰምዖ ገለገለ ሓሳባት ብጥርኑፍ ብጉጅለ ብውልቀ ሰባት ብጣዕሚ ዘቆንዞና ይሕመኒ ፅቡቅ ነገራት ከዓ ትሰምዓሉ ጥዑይ ሓሳባት ከዓ ትረኽበሉ ካብ ሰብ ናብ ሰብ ዝተፈላለዩ ሓሳባት ከዓ ትረኽበሉ ኢኻ ኣብ ትመሩም ኣቲኻ ወርሒ ሙሉእ ኖ እዚኣ ባንዲራ እዚኣ እንድሕር ኣላ ዋላ ንዓኻትኩም ኣይሰምዓኩምን እዚ ሕማር እዩ ምስ ኩሉ ይቐሬታየ ነዚ ኩሉ ዝሰምዐኒ ሓፋሽ ክዛረብ ዝደሊ ብጣዕሚ እዚ ዕብዳል ፀላለ እዩ ኣብቲ ድጊ ነገር መፂኻ ኣብቲ ሰብነትና ኣብቲ ምክብባርና ኣብቲ ነጥብታትና ምዝርራብ ገዲድካ ገሊኡ ከም ሰብኣይን ሰበይትን ምስላ ገይሩ ቀለበቱ ዘውጣትሉ ዝተፋትሓቱ ሰበይቲ ዝፈታሕካዮ ሰብኣይ ከመይ ጌርክ ዳዝመት እንታይ ማለት እዩ ዘረባል ኣብታ መጻኢ ሃገር እንታይ ዕላማ እንታይ ራእይ እንታይ ሓሳብ ኣለኩም ንዝብል ንጹር ክህበካ ከም ሃገራዊ ህዝባዊ ዘተ ድሕሪ ምስኪ ብሕግን ብልዕልና ግን ትመሓደር ንኩሉ ኤርትራዊ ብዘይሌላን ጉሌላን ብማዕረ ተሓቁፍ ብሄር ኣውራጃ ሃይማኖት ቋንቋ ስነ ሓሳብ ጾታ ነዚ ኩሉ ነጥብታት ፍልልያትን ብማዕረ ሓቂፋ ክትከፅል ክትከይድ ትኽእል ውልቀ ሰባት ጉጅለታት ዝተወሰኑ ስነ ሓሳባት ዝነግሱላ ዝብለፁላ ነቲ ህዝቢ ዝቕጥቅጡላ ዘይኮነ ህዝቢ ባዕሉ ዘመሓድሮም ህዝቢ ባዕሉ ብሪሞት ኮንትሮል ዝዝውሮም ዝመሰሉ ተሪሩ ዝቃለሰሎም ባዕሉ ዝመረፆም ህዝቢ ዝመሓደረላ ሃገር ከም ራእይ ሒዝና ኢና ንሕና ነቲ ባይታ ነቲ ፕላትፎርም ነቲ ናይ ዘተ ምቹእነት ንኸነጣጥሕ ንሰርሕ ዘለና ኣየናይ ፓርታይ ኣየናይ ስነ ሓሳብ ኣየናይ ጥዑያት ተሓሳስባ ኣየናይ ንታሪክ ዘናሹ ኣየናይ ኸ ንውልቀ ሰባት ብፍሉይ ፀላኢ ገይሩ ዝቆፅር ዝብል ህዝብን ሕግን መጻኢት እታ ብሕግን ብቕዋምን ትመሓደር ኤርትራ ትውስኖን ትፈጥሮን እዩ ራእይን ድሌትን ናይዚ ሃገራዊ ህዝባዊ ይኹን መለክዒ ታሪክ ናይ ህዝቢ ኤርትራ ዘፍርስ ታሪክ ናይዚ ጀግና ህዝቢ ዘዋርድ መስመር ብምንም ዓይነት መገዲ ሒዝና ኣይንኸይድን ኢና እሱን ዕላማና እውን ኣይኮነን ናይ ህዝቢ ኤርትራ ግን ወኪላት ኣይኮንናን ኣካል ናይቲ ህዝቢ ኢና ከም ዝኾነ ይኹን ኣካል ናይቲ ህዝቢ ናትና ፍሉይ ሓሳብ ናትና ረኣያ ናይ ሓሳብ ናትና ዝሓይሽ ኢልና ንብሎ ነገራት ክህልወና ይኽእል ከም ውልቂ ብጥርኑፍ ከም ጉጅለ ብጥርኑፍ ከም ሓደ ነዚ ባይታ ዝፈጠረ ኣዋሃድ ህዝባዊ ዘተ ግን እታ መጻኢት ኤርትራ ድሕሪ ምልኪ ብሕግን ብስርዓተ ሕግን ብልዕልናን ትመሓደር ሃገር ኮይና ንኽትቅፅል ኢና ንደልያ ንኡ ከዓ ክሳብ መወዳእታ ክንሰርሓሉ ኢና ክሳብ መወዳእታ ከዓ ተረጋግፀልካ ዝደልያ እዚኣ ሕጂ ከመይ ጌርና ነዚ ከምዚ ዝብሉ ክንሰምዕ ኣይንሕወሶን እሶም ከዓ ብሉካ ኣለዉ ከመይ ጌርና ህዝባዊ ግንባር ኣርእስቲ ቃል ዘልዕል ሰብ ፀላኢና እዩ
يقولوها بس خا تسفات يبلكا اسلاماي اي كمزيو بس حاله يبلكا ازي اخي داخل نبر كده اللي قالها السخا كلمه خلت تقبرلو تحالف كلمه خلت تقبرلو انا كلمه خلت تقبرلو لذي كلمه خلت زاشل حما دخم حسابون انت هنا بتبعت كتجيب وقت خير عندك بمنتاي بتسنا مقول تاريخ حزب ارترا تاريخ هيكونن بوحافيو يبلك له انتاي مالتي بوحاف لينا حزب تقالس عليها حزب بوحاف انت يركا اكلنا يتبوحاف اندي خان استخافي إذن هيكونن دي في تاريخ إذن هيكونن دي في نتبي إذن هيكونن دي في بوينت كموجهة كن انتاي تشجر نفس مسمر حيزو دمتها كساب حجها عبد سلطان شي زبلنا دلو سيستم سرعة كسبات ناتهم علامة ناتهم حلمي ناتهم حساب طرح يتذبروا سلدلو نسوق طرح يكونوا كأك حميو نسوق طرح معلتا يكوننا في قدر إذا شعبها من دف قلن بالدلنا نحنا كابتي حيزونا دلو رقات سرعة نلعلي بعلناينا نخبط بعلناينا نتخافى بعلناينا نتسرعة مقابرة مسارح خوينا عامل قابل علينا أنتقر ربحنا أنتقر تقمنا أنتقر حدنتنا حدنا ومكبوارنا نسرح لنا كابتي أنتقر نحلنا نسرح مقابرنا دلو كندنا تبين حدا قلني أقراربات انبردو نحدا نحبار نقر علنا دو تبلو دلنا خير إذا حدا قلنا يقول أنا عوي مسمولو خبرات مسمولو نابك حساب كخبر الكافتو إذي انبردو الراقبنا يوزب الأرض استي بما سرطو نمتفنال بري كونديشن نمتفنال مجدي تراغاي نمتفنال انبقر عيداليونينيو انبقر كساب كندزي يفتح فللي يجلنا كلا كما يجير غفتنو دا كما يجيرنا خنقارارب دا إلو سر حاسب مو حساب كابلو نقولو خيفة لك مو غير كان ختهدمو كم زخيد خاص إلو خمسة زقابت أقرارباي تزي منم عينة مجلس بإرتلا فتح دبلو أقرارباي أشوف فايدو هذه حجة تقولون لها زي تأكل التفعل عليه نهزبي أرسلا حتى قلنا زخونا حتى حساسباتها تفاتيهم سمع لها يزاحي واحد انت بفلات انت بزي فلات انت بإيد أزور بخالص موبيلهم انت بعلو في قدر زبابرو في الليل انت بعلواتهم زصللوا لسلاني بزي قدر إذا كله تلقي أمونغو دمو أفسيسو نذا هاجر كم هاجر ذا هاجر كو إرترات بعد هاجر كو كم هاجر ده حدثنا ويكا فيتناماويان هيمسوه إرتراويان أبوتاتنا يوم أمسوه أنت زيت مسأليرا على السخانون أين الراخمننا أين اللانيننا أين فالتنا كان زيتا كان هاجر كان الطلال هلينا اتا ارترا تبهل حلم طرح خوينا متنفسها كهاجر ارترا تبهل الله Eritrea is a sovereign state لعلنها مريتا حزبا أبعلن بقبو كم هاجر دفلت هاجر حزب يدلنا اتحارنت اتنقالت ግን አይረኸብናዮን ለዛረበና ነሲር ለዚህ ደም አፍሲሶም ለዛ ሀገር ውሕስ ዝገበረ ህዝቢ አስላማይ ተፈቲው ተጣገዩ ነበር አይነበረን ግን ጠሪግና ነው ጾይና ንሕናይና ደቃባት ዝብል ህሙም ዝኾነ መሽሮ ዝኾነ ካንሰር ዝኾነ አተሓሳስባ ደሓዘ ተስፋጽዮም مساخة مساي مش كلها زراخ نقرا له إرترا والنفس سفر اللي وشدرون مسانا انتايو تتسلال ناسوي تتسلال خاناتو بخمين أنا هارمو
بخمي نردؤه بخمي نا كونفينس بقبره بخمي تمدين قرات بقبر زلو بنصور بنقحات تحافاش كخدلو زكئ كسرحلو لو كنقرارب علنا كنمايت علنا إهين مهين كنبهال علنا انكو فتح ذي أطرح وينو أشوف كوينو شيء اليوم رجيتهم زكاترونا معلك زفقونا زبادمونا ندلو بعلم اليوم يقدر نبلوم أن يدوي إرتراويان يوم نفتو نسلا بحجن بسرعة بس حتى لو عقباب نخيد نحدث دا أنبر بزخونة يكون ملكي شيطان ديابيلوس إلكا نسإلكا خطحيد تخللو مقد خللو يبلون هذه بلوس زخونة بوليتيكاوي أكايدانا تحساس بان أيكونن كوينون أيفلتن ስለዚህ አኑ ይሄዮ ዙስኹ ነገር እንተሎ ናብቴም ካዶት ብጾተ ይሐልፍ ዘራኸባለና ኤርትራውያንና ወጣላ ለሐባሪው ፍታህ ከነምጽንደሊና ናይ መጻኢ ራኢና ልዕልና ሕዲ ተመሓደር ንኩሉ ብማዕረተ ሓቁ በዘይ ሌላን ኮሌላን ተኸይድ ሃገር ንኽንፈጥር ንኽንረዳዳ ባይታ ምቹ መረዳድኢ መንገዲ ندالو نراخب نبلالنا كان زخون يكون علامة يبنا thank you سلام سمعت الله نشي دغو صلاة سكي حدا قبول ريبنا نبات اوكي thank you انا نابزيا انا يحاونا حتوسي منالبات عقبة زحاتتكم ويقديك قدمنا زمصاخم ኤርትራውያን ናብ ኤውሮፓ እንድሕር ኣለሁም እስከ ንነቅሐልና እንድሕር ለና ኮይናሲ ዝል ፓርት ሎ ኣብ ዝኾነት ሃገር ኖ ቦርደር ሕጂ እቲ ኣተሓሳስቦኦም ተኸቢሩ ከም ደቂ ዓዲዮም ዝረኣዩ ኣብ ተዓዲ ንሕና ከንታይ ዓይነት ሕብረተሰብ ኢና ክንፈጥር ለና ዘለና ሕጂ ተዘረባ እንተበዝሕ ካልእ ትንታነ ከይምፀኹ እዚ ኤግዛምፕል እዚኣስ ንሕና ከንታይ ክንገብር ንኽእል ስለምንታይ ዓቕምና ስለምንታይ ኢና ንሕና ፍሉይ ሓሳብ ኢልና ንሓንቲ ውድብሲ بس بتحساسبنا تفليا ክትውደብ እንደልያ ዘለና ሓደ ውድብ ፍጠር ከሎ ኣተሓሳስብኡ ባዕሉ ይዝውንኑ ንስኻይኮም ካንትውንኑ ስለዚ ኣብ ናይ ካልኦት ኣተሓሳስባ ወነንቲ ክንከውን ኣይንኽእልና it is impossible ስለዚ ትፍትሕኻ ኣብኡ ስለ ዝመጽእ ንዛ ናይ ተመስገን ሓወይ መወሰኽታት ትኸውን ኢለ የቐኒለይ ማይክሮፎን ገዲፈ ኣሎ thank you ሰላም ኣሕዋት ኣሎ ኸዲያ መስመር ملكة مهابوني نشتي توسخ على سنة كوسخ يعني اللي حوات بزح قاي زاربني هنا تو حواتنا خذت وقت الحين مثلا كل قليل وتي يتحكم على فيه لذي أنا حنت خبلا بدلي سلمت أنا نفرح زلنا هذا نجار كي رأى خيو خيك أرب قاعد تفرد هاي تخيلني ها ريخ هاي خاطر تفرد تخيل مثلا نسلذي زنا كلتا ثلاثة جدي وعلى زنا برناي كايز سلاوتر نداو حد يدخيد يوسف هم جمر استساتفنا كلشن 10 شديشن كلشن 10 شو 10 زنا برسب كان اندا تصبنا እንደሃለና نداو حد يخيد سب ስለምንታይ እንታ ኮይና ንፈርፈለና እንታይ አርቢጅን ብሬንን ዝሓዘ ሰብ የለና ወመስለኒ እዚ ንምዝት ሃይ ተባሂሉ አጠረቤዛ ተዳለው ወይ ንሓፋሽ ማለት እዩ ነይሩ ስለዚ ዝኾነ ነገር ክትፈርድ እንድሕርኩም ካብትውዕሉ ኣለካ مسرعها هاي هكلا أريد رأخم دنيا كيرو إنه كل عقد عمت كم زيو إلك بل تخيل ذقنا نجار نحن حجي كاب معدو كوينا فرد نهب نساتفو عند حقيقة هو اللي خليه ذو صالح سبي خاز جاجة كنجاجة خلينا خلاص صراحة يا تايد بحال سواي كوينا ذقنا سب أبصراحة زلوا سب تنفاز زلوا سب كي تجاجي أي سرحني عند حتى تجاجي يخاني بولت غير مديس خسرح دخل كاب جيبو يمهرموني مور نحدثون لا تأبو أخي سرحته مالتي سلذي هزبي مستياتك نسخاتكم يكون مستياتنا أنا زخانة سب زكالة سبيو نعو مستياتو زخانه أحوات كم خمس نيرون دي عمي جيجا نعو تحدثوا وتغيروا تقولوا ديهم كم زقبارو يا يلكا نقفيتها تقربوا لنا تسب إذا خنقوا بولا نخلينا جيل ندحر بمعدوكم كا دي كم زي خمزي كا ما تفرد نسب زيادة تعم تبع يكون يزبل الأحوال زي ما أدنى يو نقربو نقتوو ونزاته
ጌጋታት ሃልዩ ከንዕሪ ንፈትን ማለት እዩ ንስኢት ዕላማና ከምዛ ተመስገን ክትንትና ዝፀንሕ እዩ ወላ ሓደ ፍሉይ ዕላማ የብሉን ህዝባዊ ዘተ ህዝባዊ ዘተ ካብ መን የተዳልዩ ናብ መን እዩ ካብ ህዝቢ ኤርትራ ካብ ደሌት ፍትሒ ወይ ከዓ ደሌት ፍትሒ ሰላም ዝደሊ ሰላምን ዲሞክራሲን ዝደሊ ህዝቢ እዚ ካብ ፓልኮንካ ዘይትረአ ገጽ ነገር ሲልካ ሙሉ ለይቲ ሃሎሎ ክትብል ተሓደር ፊት ንፊት ኮንካ ግን መን እዩ ዝዛረበካ ዘሎ መን እዩ ንዓኻ ዝመስል መን እዩ አንጻርካ ፊት ንፊት ኣብዚ ይኽፍታሕ ዝኽእል እቲ ፀገማትና እዚ ስለ ዝወሓደና እዩ ንሕና ፀገማትና ምፍታሕ ንስእል ዘለና እዚ ወሒዱና ንሕና ኣይና የለላይ ፍትሒ ኣብ ጠረጴዛ ኣብ ኣብናይ ብኮንፈረንስ ይገለ ተራዳዲኡ ዝፈልጥ ወላ ሓንቲ እዝታት ይጎለና ኣሎ ኣሕዋትና እዚ ኣይንፍራሓዮ ስለዚ እዚ እዩ ክብለኩም ዝኽእል ይቐርብ ዘሎ መዓልትና ፕሊስ ኣሕዋት ተሳተፍቱ ኮኑ ረኣይዎ ከተዕርይዎ ፈትኑ ስለዚ ከም ዕዱማት ዘይኮንኩም ከም ውራይኩም ከም ናትኩም ውራይ ጌርኩም ቅረብዎ ነዚ ጉዳይ እዚ ዝብል ይቐኒየለይ ማይክ ፍሪ